بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان قىلىپ كېلىۋاتقان پروگراممىمىزدا خىلمۇ خىل مىللىتىمىز ئىچىدىكى، مەيلى سىياسىي ساھە بولسۇن ۋە ياكى دىنىي ساھە، زىيالىيلار، مىللىتىمىز ئىچىدە كۆزگە كۆرۈنگەن شەخسلىرىمىزنى تەكلىپ قىلىپ، ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ئەلۋەتتە، بىر قانچە كۈندىن كېيىن مۇبارەك پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ، جۈملىدىن بىزلەرنىڭ ئۇلۇغ بىر قۇربان ھېيت مۇناسىۋىتى بىلەن بۇ ھېيتنى كۈتۈۋالىمىز. ئەلۋەتتە، مۇھاجىرەتتە ۋەتەندىكى خەلقىمىزدىن، ۋەتەندىكى ئائىلىمىزدىن، ۋەتىنىمىزدىن ئايرىلىش ئازابى بىلەن بىرگە، بىر خىل بۇرۇقتۇرمىلىق ئىچىدە، بىر خىل كۆڭلىمىز يېرىم ھالەتتە ئۆتكۈزۈپ كېلىۋاتقان بۇ ھېيتىمىزنى، ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىنئامى بولغانلىقى ئۈچۈن بىز مۆمىنلەرگە ئاتا قىلغان قولىمىزدىن كەلگەن بارلىق تىرىشچانلىقلار بىلەن گۈزەل رەۋىشتە ئۆتكۈزۈشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېيت ھارپىسىدا مۇشۇ قۇربان ھېيتنى ھېيتتەك ئۆتكۈزۈش قانداق بولىدۇ دېگەن تېمىدا سۆھبەت قىلىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمانلىرىم بولسا، ھەممىڭلار تونۇشلۇق بولغان، ئىلگىرىمۇ قانچىلىغان قېتىم ھەر خىل پروگراممىلىرىمىزدا مېھمىنىمىز بولۇپ كېلىۋاتقان ئىككى ئەزىز مېھمان تەكلىپ قىلدۇق. بولسىمۇ يېنىمدا مۇھەممەد يۈسۈپ قاراجىم، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات مەركىزى مۇدىرى، شۇنداقلا ئۆلىمالار بىرلىكى ئەزاسى مەھمۇتجان داموللامنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ۋە سائەت 5تە ئىستانبۇل ۋاقتى، 20 مىنۇت كېچىكىپ قالدۇق، ئۇنىڭدىن كەچۈرۈم سورايمىز ئالدى بىلەن. ئۇنداقتا باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك مۇھەممەد يۈسۈپ قاراجىمدىن باشلىسام ئالدى بىلەن. ئالدى بىلەن ھېيتنىڭ مەنىسى، ھېيت دېگەن نېمە؟ بولۇپمۇ قۇربان ھېيت. ئەلۋەتتە، دىنىمىزدا ھەر ئىككى روزا، قۇربان ھېيت ئوخشاش قارىلىدۇ، ئەلۋەتتە، ئىبادەت نۇقتىسىدىن ئاللاھنىڭ ئاتا قىلغان سوۋغىسى سۈپىتىدە. ھېيت قىلىشنىڭ ھەم ساۋابى بارمۇ دېگەندەك بۇ نۇقتىلارنى بىراز ئاچقان بولساق، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمدى ھېيت دېگەن ئەرەبچە سۆزكەن. بۇنىڭ لۇغەت مەنىسى خۇشاللىقنىڭكى، سائادەتنىڭ قايتىلىنىشى، ھەر يىلى قايتا كېلىدۇ يا، قايتىلىنىش دېگەن باركەن. ئەمدى دىنىي نۇقتىدىن ئېيتقاندا، ئاللا تائالاغا شۈكۈر قىلىش ۋە ئاللا تائالانىڭمۇ بىزنىڭ ھېلىقى ئىبادەتلىرىمىزگە بەرگەن مۇكاپاتى. چۈنكى روزا ھېيت بىر ئاي رامىزان تۇتقاندىن كېيىن كېلىدۇ. قۇربان ھېيتمۇ ناھايىتى ئىسلامنىڭ پەرزلىرىدىن بىرسى بولغان ھەجنى ئادا قىلىپ بولغاندىن كېيىن كېلىدۇ. خوش. ھەج پەرزى، يەنى ھەج شۇنداق كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى بىزگە بەرگەن شۇ ئىبادەتتىن كېيىنكى بىر بەرگەن خۇشاللىق مۇكاپاتى. بىز تەرەپتىن بولسا ئاللا تائالاغا شۈكۈر قىلىش ۋە مىننەتدارلىق بىلدۈرۈش. ئەمدى بۇ شۈكۈر قىلىش دېگەن ئاللا بىر نەرسىنى بەرسە شۈكۈر قىلىدۇ. شۇنداقمۇ؟ بەرگەن نېمەتلەرگە شۈكۈر قىلىدۇ. ئەمدى ئىبادەت قىلغانلىقىمىز ئۈچۈن قانداق شۈكۈر قىلىمىز دېسە، ئىنساننىڭ تەبىئىتىدە مۇشۇ ئېتىقادقا بولغان بىر ئېھتىياج ۋە چوقۇنۇشقا بولغان بىر ئېھتىياج بار. ئىنساننىڭ تەبىئىتىنى ئاللا تائالا ئاينداق ياراتقاندا. شۇڭا ئاللا تائالانىڭ توغرا دىنىنى تاپالىغانلار ئاللانىڭ كۆرسەتكىنى بويىچە توغرا ئىبادەت قىلىدۇ. بۇ شۈكۈر قىلىشقا تېگىشلىك، مىننەتدارلىق بىلدۈرۈشكە تېگىشلىك ئىش ئەمدى. ئاللا كۆرسەتمىگەن بولسا بىز قىلالمايتتۇق. خوش. ئەمدى ئاللا تائالانىڭ دىنىنى تاپالمىغانلار ئاشۇ ئېھتىياجىنى تەبىئەت كۈچلىرىگە ئېتىقاد قىلىش بىلەن، شۇنىڭغا چوقۇنۇش بىلەن، كالىغا چوقۇنۇش بىلەن، بۇتلارغا چوقۇنۇش بىلەن، يەنە ئۇنىڭغا، بۇنىڭغا چوقۇنۇش بىلەن ئۆتكۈزدى، مەسىلەن. ئەمدى بىز ئاللاغا شۈكۈر، بىزنى ئاللا تائالا ئۆزىنىڭ توغرا دىنىغا يېتەكلەپ، ئىبادەتلەرنى ھەممە مەۋسۇملىرىدا جايىدا قىلىشقا بىزنى يېتەكلىگەنلىكى ۋە شۇنىڭغا مۇيەسسەر قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالاغا بىر مىننەتدارلىق بىلدۈرۈش دېگەن بولىدىكەن ھېيتنىڭ مەنىسى. ئەمدى ھېيت ئىبادەتمۇ قانداق دېگەندە، ئەلبەتتە ئىبادەت. چۈنكى ئاللا تائالا بىزگە بەلگىلەپ بەرگەن بىر پائالىيەت بۇ. ئىبادەت. چۈنكى بىز بۇنى ئاللانىڭ ئەمرى دەپ، ئاللانىڭ رازىلىقىنى كۆزلەپ قىلساق، ئەلبەتتە ئىبادەتنىڭ ساۋابىنى تاپىمىز. قۇرئان كەرىمدە، «ولكل أمة جعلنا منسكا هم ناسكوه» دەيدۇ. ھەر بىر ئۈممەتكە بىز ئاينا دىنىي پائالىيەتلەرنى بەلگىلىدۇق. دىنىي پائالىيەتنى بەلگىلىدۇق. ئاللا تائالا بەلگىلەپ بەرگەن پائالىيەتنىڭ بىرى بۇ. شۇڭا بۇ ھېيت ئىبادەت ۋە ئاللا تائالا كۆرسەتكەن بويىچە پاكىزە شۇنداق ھېيت قىلىش ساۋابلىق ئىش ئەمدى. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. داموللام، ئەمدى مۇشۇ قۇربان ھېيت قاچان باشلىنىپ، قاچان تۈگەيدۇ؟ ھەر خىل بۇ تەتىل، مەسىلەن، دۆلەتنىڭ قويۇپ بەرگەن شەكىلدە بولۇپ قالماسلىقى ئۈچۈن دىنىي نۇقتىدىن، مەسىلەن، قاچان باشلىنىپ، قاچان تۈگەيدۇ؟ الحمد لله. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. وصل اللهم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يىل كەلگەن بۇ قۇربان ھېيت بايرىمىنى خاتىرجەم كۈتۈۋېلىشقا نېسىپ قىلسۇن ھەممىمىزنى. ئامىن. ۋە شۇنداقلا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى خەلقىمىزنىڭمۇ باياشات ھېيت ئۆتكۈزۈش كۈنلىرىنى ئاللا يېقىنلاشتۇرۇپ بەرسۇن. خەلقىمىز بىلەن بىرگە ھېيت كۈنلىرىنى ئۆتكۈزۈشكە ئاللا بىزگە كۈچ-قۇۋۋەت، ئىرادە ئاتا قىلسۇن. ھېيت كۈنى قاچان باشلىنىپ، قاچان تۈگەيدۇ دېسە، شەرئىي تەرەپتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم «أيام التشريق كلها عيد» دېگەن ھەدىس بار. يەنى ھېيت كۈنى، مەسىلەن، ھەج قىلمىغان ئادەمگە نىسبەتەن، ھەجگە بارمىغان بىر ئادەمگە نىسبەتەن ھېيت كۈنى ناماز بامداتتىن تارتىپ ھەمدە بامداتتىن كېيىن ئاشۇ ھېيت نامىزىنى ئوقۇيمىزغۇ. خوش. تا ھېيتنىڭكى تۆتىنچى كۈنى ئەسىرگە قەدەر مۇشۇ كۈنلەرنىڭ ھەممىسى، ھېيتتىن كېيىن ئۈچ كۈن، ھېيت كۈنى بىلەن قوشاپ تۆت كۈن، مۇشۇلارنىڭ ھەممىسى شەرئىي تەرەپتىن ھېيت دەپ ئاتىلىدۇ. مۇشۇ ئۈچىنچى كۈنگە قەدەر، مەسىلەن، قۇربانلىق قىلسا بولىدۇ، بىرىنچى كۈنى قىلالمىغانلار. بۇ كۈنلەردە رامىزان تۇتۇش چەكلەنگەن كۈنلەر دەپ قارىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭ ھەممىسى ھېيت كۈنى، بىزنىڭ ھېيتىمىز دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىستە بىزگە كۆرسەتكەن. شۇنىڭ ئۈچۈن دۆلەتلەر مەيلى 10 كۈن قىلسۇن ياكى ئىككى كۈن قىلسۇن، دىنىي تەرەپتىنچۇ دېسە، خوش. مۇشۇ ھېيت كۈنى بىلەن قوشاپ تۆت كۈن ھەممىسى ھېيت دەپ ئاتىلىدۇ، ھېيت دەپ قارىلىدۇ. خوش، خوش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى قۇربانلىق قىلىشنىڭ ھۆكمى ۋە ئۇنىڭ ھېكمەتلىرى ھەققىدە توختىلايلى. ئەلۋەتتە، قۇربان ھېيت خەلقىمىز ئىسلام كەلتۈرگەندىن بۇيان، ئەلۋەتتە، ئىنتايىن ئەھمىيەت بېرىپ كېلىۋاتقان بىر ئىبادەت ھەمدە ھەم مىللىي ئۆرپ-ئادىتىمىزگىمۇ ئايلىنىپ كەتتىغۇ بۇ ئەمدى. مۇشۇ قۇربانلىق قىلىشنىڭ ھۆكمى ۋە ھېكمەتلىرى ھەققىدە. قۇربانلىق قىلىشنىڭ ھۆكمىگە كەلسەك، ئۈچ چوڭ مەزھەپ، شافىئىي مەزھىپى، ھەنبەلىي مەزھىپى، مالىكىي مەزھىپى، ئۈچ مەزھەپتە سۈننەت مۇئەككەدە دەيدۇ. سۈننەت مۇئەككەد دېگەن تەكىتلىك سۈننەت. سۈننەت ئىككى تۈرلۈك بولىدۇ يا. بىرى مۇئەككەد، بىرى غەيرىي مۇئەككەد. مۇئەككەد دېگىنىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمىشە قىلغان، ئۆزرىسىز تەرك ئەتمىگەن. خوش. سۈننەت غەيرىي مۇئەككەد، ئۆزرىسىز بولسۇن، بەزىدە قىلغان، بەزىدە قىلمىغان. يەنى ئۆزرىسى بولمىسۇن، بەزىدە قىلغان، بەزىدە قىلمىغان. ئۈچ مەزھەپ بۇنى سۈننەت مۇئەككەد دەيدۇ. ھەنەپىي مەزھىپىدە ئىمام لەيسى ۋە ئەۋزائى، بۇ ئۈچى بۇنى ۋاجىپ دەيدۇ. ۋاجىپ دېگەن ئەمدى پەرزدىن قالسا چوڭ ئەمەل ئەمدى. پەرز دەرىجىسىگە يەتمىگەن، سۈننەت بىلەن پەرزنىڭ ئارىسىدىكى بىر ئەمەلدە ئەمدى. ۋاجىپ دەيدۇ. بۇنى ئەمدى بۇنىڭكى ۋاجىپ دېيىشتە ئەمدى خوش. بار باشقا مەزھەپلەردە، ما ھەنەپىي مەزھەپتىن باشقا مەزھەپلەردە ھېلىقى پەرز بىلەن سۈننەت بار، ۋاجىپ دېگەن ئوتتۇرىدا يوق ئەمدى. مانا شۇ سۈننەتتىن بىر قەدەر يۇقىرى كۆتۈرەيلى ئەمدى ھەنەپىي مەزھەپتە. ئەمدى بۇنىڭكى ماۋۇ ھېكمەتلىرىگە كەلسەك، بۇ قۇربانلىق دېگەن ئەسلى قۇربى دېگەن يېقىنلىق دېگەن گەپتە ئەرەبچە. قۇربان دېگەن ئاللا تائالاغا يېقىنلىشىش، ئاللا تائالاغا يېقىنلىق ھاسىل قىلىش ئۈچۈن قىلىنىدىغان بىر ئىبادەتكەن. قۇرئان كەرىمدە ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى توغرىسىدا، واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر دەيدۇ. ئادەمنىڭ ئىككى بالىسىنىڭكى قىسسىسىنى ھەقىقىتى بىلەن سۆزلەپ بەرگىن، ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇلار ئاللا تائالاغا يېقىنلىق ئۈچۈن بىر قۇربانلىقنى تەقدىم قىلغانتى، بىرسىنىڭكى قوبۇل قىلىندى، بىرسىنىڭ قوبۇل قىلمىدى دەيدۇ ئەمدى. شۇ قۇربانلىق دېگەن شۇ قۇرئان كەرىمنىڭ تەبىرى بويىچە بىزنىڭ تىلىمىزدا قۇربانلىق دەپ ئىشلىتىمىز شۇنى. خوش. ئەمدى ماۋۇ ئەرەبچىدە كېيىن ئۇدھىيە دەپ ئىسىم قويغانلىق بۇنىڭغا، ئۇدھىيە دەپ نېمە قىلغانلىق. شۇنداق بىر شەدىن باشلانغان. دېمەك، بۇ ھېلىقى بىر قۇربانلىق پۈتۈن پەيغەمبەرلەرنىڭكى ئۈممىتىدە ئاللا تائالاغا يېقىن بولۇش ئۈچۈن ئۆزىنىڭ ياخشى كۆرگەن نەرسىنى تەقدىم قىلىپ، ئاللاغا يېقىن بولۇش شۇ بار ئەمدى. چۈنكى بۇ ئىبادەتلەرنىڭكى ھەممىسى ھېلىقى پۇل كەتمەيدىغان ئىبادەتنى قىلىپ، ناماز ئوقۇپ، روزا تۇتۇپ ئولتۇرۇش ئەمەس. بۇندا جان كېتىدىغان، پۇل كېتىدىغان ئىبادەتلەرمۇ بار ئەمدى. خوش. بۇنىڭدا ئەڭ ئۆرنەكلىك قىسسە بۇنىڭ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قىسسىسى. ئىبراھىم ئەلەيھىسسالامنى نەمرۇد ئوتقا تاشلىغىلى قوپقان تاڭجا، جىبرائىل ئەلەيھىسسالام كېلىپ، «بىر ھاجىتىڭ بارمۇ، قۇتقۇزۇپ قويايمۇ؟» دېگەندە، «علمه بحالي يغني عن سؤالي» دەيتتى ئەمدى. ھېلىقى رەببىمنىڭكى مېنىڭ مۇشۇ ھالىمنى بىلگەنلىكى، ئۇنىڭدىن بىر نەرسە، ھېلىقى تىلەشتىن بىھاجەت قىلىدۇ. چۈنكى رەببىم بىلىدۇ، ئۆزىنىڭ ھېكمىتى بىلەن ئىش قىلىدۇ، مەن ئۆزەمنى رەببىمغا ئاتىدىم دەيدۇ، كۆيۈپ كەتسەم مەيلى دەيدۇ. بۇ يەردە بىر جېنىنى پىدا قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام. ئىككىنچى قېتىم ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ قۇربانلىق قىلىش توغرىسىدا چۈش كۆرىدۇ. شۇ چۈشىگە پەيغەمبەرنىڭ چۈشلىرى ھېلىقى نېمە بولغاندىكىن، خوش. بۇ ۋەھىينىڭ بىر تۈرى بولغاندىكىن، شۇ بويىچە قۇربانلىق قىلماقچى بولىدۇ. شۇ چاغدىمۇ ئاللانىڭ ئىمتىھانىدىن. بىرىنچى قېتىم ئۆزىنى پىدا قىلىش بىلەن ئاللانىڭ ئىمتىھانىسىدىن ئۆتىدۇ. ئىككىنچى قېتىم ئوغلىنى پىدا قىلىش بىلەن ئىمتىھاندىن ئۆتىدۇ. ئەمدى ئادەم نورمالدا ئۆزىنىڭ جېنىنى پىدا قىلىشتىن، ئۆزىنىڭ جېنىنى، بالاڭنى پىدا قىلامسەن، ئۆزۈڭنى پىدا قىلامسەن، مەن ئۆزۈمنى پىدا قىلاي دەيدۇ ئەمدى. نۇرغۇن ئادەم شۇنداق ئەمدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ما ئىمتىھاننى ئۆتەپ بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىم، تامام، سەن ئۆزۈڭنى پىدا قىلالايسىكەن ئاللاغا. ئىككىنچى قېتىم ئەڭ ياخشى كۆرگەن، ياشىنىپ قالغان چاغدا ئاللا بەرگەن بىر تەك يالغۇز بىر ئوغلۇڭنىمۇ پىدا قىلالامسەن دېگەندە، پىدا قىلالايمەن دەپ ئۇنى ئىمتىھاندىن ئۆتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام پۈتۈن دىنلاردا، ماۋۇ ئۆزگىرىپ كەتكەن، ھەقىقىي ئۆزگىرىپ كەتكەن خىرىستىيان، يەھۇدىي دىنلاردىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مەرتىۋىسى شۇنچە يۇقىرى، ھەممىسى بىزدەك شۇنداق ئۇلۇغلايدۇ. بىز قۇرئان كەرىمدە بار، پەيغەمبەرلەرنىڭ پېشۋاسى دەيدۇ. ھەتتا مۇشرىك، بۇتقا چوقۇنغان مۇشرىكلارمۇ ئۆزىنى بىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىدۇق دەپ دەۋا قىلدى. شۇنچىلىك پەخىرلىنىشكە تېگىشلىك بىر زات بولغان. مۇشۇنداق بولۇشقا ئېلىپ بارغان نېمە دېسە، ئاللانىڭ ئىمتىھانىدىن ئۆتۈش ۋە پىدا قىلىش روھى، پىدا قىلغان. ئەمدى بۇ قۇربانلىق بىر پىدا قىلىش تەلەپ قىلىدۇ. شۇڭا بۇنىڭدا كەمبەغەل بولسۇن، باي بولسۇن، ھەممە ئادەم ئۆزىنىڭ ئەھۋالى بىلەن سىنىلىدۇ. قۇربانلىق بىر تۈرلۈك بىر پىدا قىلىش ۋە ئاللا ئۈچۈن ئاتاش دېگەنلىك ئەمدى. ئۇنىڭدىن باشقا، بۇنىڭكى ئەمدى ھېكمەتلىرىدىن دەپ كەلسەك، ئۆلىمالار نۇرغۇنلىرىنى سانايدۇ. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى تۇرغۇزۇش، مۇشۇ ھېيت كۈنلىرىدە مۇنداق خۇشال-خۇرام بولاپ، پېقىرلارغىمۇ ياخشىلىق قىلىش دېگەنگە ئوخشاش نۇرغۇن ھېكمەتلىرى بار. مۇشۇ ھېكمەتنىڭ ئىچىدە مەن دەيمەن، ئەڭ بىرىنچىسى مۇشۇ پىداكارلىق روھى، مۇسۇلماندا بىر پىداكارلىق روھى بولۇش كېرەك. پىدا قىلىشنى بىلىش كېرەك ئاللا ئۈچۈن. شۇڭا بۇ يەردە ئاددىيسى بىر قان ئېقىتىش، بىر مالنىڭ قان ئېقىتىشى دېگەن بىر رەمزىي، بىر سىمۋول ئۇ. ئەمما بىز يۈرىكىمىزدىن ئاللا تائالاغا ئاتاپ قىلىمىز ئەمدى ئاشۇنى. خوش. شۇڭا، لا ينال الله دماؤها ولا، لن ينال الله، لن ينال الله، ھە؟ دماؤها ولا يناله التقوى منكم دەيدۇ يا. ئۇنىڭكى ئۇ ھېلىقى گۆشى ۋە ئۇنىڭ قېنى يېتىپ بارمايدۇ، ئاللا تەقۋالىقنى يېتىپ بارىدۇ دېگەندىكىن، خوش. بۇ ئاساسلىق مەقسەت تەقۋالىق ۋە ئاللا تائالانىڭ ئىمتىھانىدىن ئۆتەش مەسىلىسى. ئاللا تائالانىڭ نۇرغۇن ئىمتىھانلىرى بولىدۇ، كىچىك ئىمتىھان بولىدۇ، چوڭ ئىمتىھان بولىدۇ. بۇمۇ ئادەتتىكى بىر پىداكارلىق ئاللا ئۈچۈن ئەمدى. خوش. ئاللا رازى بولسۇن. ھەم قىسقىچە بىر تارىخىي ئارقا كۆرۈنۈشنى تىلغا ئېلىپ ئۆتكەن بولدۇق. ھەم داۋاملا مۇشۇ قۇربانلىق مالنىڭمۇ ئەلۋەتتە بۇ دىنىمىز بۇنىڭغىمۇ تاللاشتا قۇربانلىق قىلىنىدىغان مالنىڭ مەيلى قوي بولسۇن، كالا بولسۇن، بۇ شەرتلەرنى قويۇقلۇق ئەمدى. مۇشۇ ھەقتە بىر توختىلىپ ئۆتكەن بولساق. يۇقىرىدا ئۇستاز دەپ ئۆتكەندەك، قۇربانلىق شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىدىن تارتىپ، تا كېيىنكى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى دېگۈدەك قىلىپ كەلگەن ئەمەللەرنىڭ بىرى، كاتتا ئەمەللەرنىڭ بىرى. قۇرئانى كەرىمدىمۇ ئاشۇ ۋەقەلىكتە، «وفديناه بذبح عظيم». ناھايىتى ياراملىق، چوڭ، كاتتا بىر قوينى بىز ئىسمائىلنىڭ ئورنىغىچۇ دېسە، مانا بوغۇزلا دەپ بىز چۈشۈردۇق، بىز بەردۇق دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ قۇربانلىق قىلىنىدىغان ھايۋانلار ھەققىدە ئاساسلىق ئۈچ تۈرلۈك بولىدىغانلىقى، بۇ ھايۋانلارنىڭكى تۆگە، كالا، قوي. قوينىڭ ئىچىگە تەبىئىي بۇ ئۆچكىمۇ شۇنىڭ ئىچىگە كىرىدۇ. قۇرئانى كەرىمدە بۇ ئەنئام دەپ ئاتىلىدۇ. يەنى ئەرەب تىلىدىكى ئەنئام دېگەن سۆز مۇشۇ ھايۋانلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇلارنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈننەتتە بەلگىلىگەن ئىككى تۈرلۈك نەرسىنى بەلگىلىگەن. بىرى، بۇلارنىڭ يېشى. خوش. يەنى تۆگە بولسا 5 ياش بولۇشى كېرەكلىكى، ئەگەر كالا بولۇپ قالسا، 2 ياشقا كىرگەن بولۇش كېرەكلىكى، ئۆچكە بولسا، ئەڭ ئاز 1 ياش بولۇش كېرەكلىكى. ئەمما قوي بولسا ئومۇمىي 1 ياش، ئەمما ناھايىتى سېمىز، ياخشى بېقىلغان قوي بولۇپ قالسا، 6 ئايلىق بولسىمۇ بولىدىغانلىقىنى بايان قىلغان. شۇنىڭ ئۈچۈن خۇسۇسەن كالا بوغۇزلىغانلار بۇنىڭ يېشىغا دىققەت قىلىش لازىم. بۈگۈنكى كۈندە چۈنكى كالىنىمۇ ھېلىقى ناھايىتى ياخشى باققانلىقى ئۈچۈن ۋە شۇنداقلا ھەر خىل خىمىيىلىك ئوزۇقلىمۇ جىق بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بۈگۈنكى كۈندە 1 ياشقا كىرگەن كالىمۇ ناھايىتى يوغىناپ كېتىدىغان، بەك سېمىز كۆرۈنىدىغان ئەھۋاللار بار. خوش. لېكىن شەرئىي تەرەپتىن بۇ 1 ياشقا كىرگەن كالا يوغان بولسىمۇ، سېمىز بولسىمۇچۇ دېسە، بۇ دۇرۇس ئەمەس دېگەن. يەنى ئۇنى بوغۇزلىسا بىر ئىنسان ئۇنى قۇربانلىق قىلغان بولمايدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يېشىغىمۇ ئالاھىدە دىققەت قىلىش لازىم. كالا، خۇسۇسەن كالا قۇربانلىق قىلىدىغانلار، قوي قۇربانلىق قىلىدىغانلار، قوي تەبىئىي شۇ 6-7 ئايلىق بولسا، سېمىز بولسا، قوي توغرا بولىدۇ. ئىككىنچى بولۇپ، بۇ ھايۋانلار چوقۇم بىر نەچچە تۈرلۈك كېسەللىكلەردىن خالىي بولۇشى لازىم. ئەڭ بىرىنچىسى، مەسىلەن، كۆمەس بولماسلىقى لازىم دېگەن. قارىغۇ. قارىغۇ. قارىغۇ بولسا بولمايدۇ دېگەن ئالىملىرىمىز. ئۇ توغرىلىق ھەم ھەدىسمۇ بار. ۋە شۇنداقلا قاتتىق ئېغىر توكا ماڭالمايدىغان دەرىجىدە بولاش، ئۇمۇ توغرا ئەمەس. ياكى قۇلاقلىرى، مەسىلەن، يا پۇتلىرى كېسىلگەن، يا قۇلاقلىرى كېسىلگەن بولسا، بۇمۇ دۇرۇس ئەمەس. ۋە شۇنداقلا بىر يەرلىرى سۇنۇپ كەتكەن ياكى قاتتىق ئاجىز، بىر جانلىق ماڭالمايدىغان، مەسىلەن، كۆرۈنۈشتىلا ئاجىزلىقى چىقىپ تۇرىدىغان ھالەتتە بولسا، بۇمۇ دۇرۇس ئەمەس، توغرا ئەمەس دېگەن. ۋە شۇنداقلا شۇنىڭ بىلەن بىرگە ئېغىر كېسەل. خوش. مەسىلەن، كېسەل ھالەتتە بولسا، بۇمۇچۇ دۇرۇس ئەمەس دېگەن. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى بەزى بىر ئەھۋاللار بار. مەسىلەن، مەن ما قۇربانلىق قىلىشتىن بىر ئۆتەپ كېتەي، بىر قۇربانلىقنى قىلغان بولاي دەپ، ناھايىتى گۆش چىقمايدىغان ياكى قاتتىق ئاجىز، كېسەل، بۇنداق قويلارنى قۇربانلىق قىلىدىغان ئەھۋاللارمۇ يوق ئەمەس. بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. ئەگەر قىلالمىسا، ئۇ بىر گۇناھ بولمايدۇ، ئىنشائاللا. يەنى قىلالمىسا گۇناھ بولىدىغان بىر ئىش ئەمەس. سۈننەت مۇئەككەدە دېگەن مۇشۇ مەزھەپ بويىچە قارىغان ۋاقتىمىزدا، ھېلىقى قىلدىم دەپ ئۆزىنىمۇ ئالداپ ياكى ئائىلىسىنى ئالداپ، مەسىلەن، ئاشۇنداق كېسەل ياكى گۆشىنىمۇ ئاساسىي يېگىلى بولمايدىغان ماندا نەرسىلەرنى قىلىشچۇ، بۇ توغرا ئەمەس. شۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىشقا تېگىشلىك نۇقتىلار يۇقىرىقىدەك بىرى يېشى، يەنە بىرسى ئاشۇنداق ئېغىر دەرىجىدە بىر ئەيىبى بولماسلىقى كېرەك قۇربانلىق قىلىنىدىغان ھايۋانلارنىڭ ھەممىسى. چۈنكى بۇ ئاللا ئۈچۈن قىلىنىدىغان ئىش. ئاللانىڭ بۇيرۇقى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىنى ئىجرا قىلىمىز دەپ قىلغاندىكەن، تەبىئىي بۇنىڭدىچۇ دېسە، يۇقىرىدىكى ئاشۇ پەيغەمبىرىمىز بەلگىلىگەن، كۆرسىتىپ بەرگەن تاللاش ئۇسلۇبىغىچۇ دېسە، ئالاھىدە دىققەت قىلغان ئاساستا ياراملىق ھايۋانلارنى شۇ قۇربانلىق قىلىش لازىم. خوش. رەھمەت. ئەمدى قۇربانلىق گۆشىنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ ھەممىنى ئۆزىمىز يەمدۇق ياكى قانداق تارقىتىش كېرەك ۋە يەنە ئورتاق قۇربانلىق قىلىش، مەسىلەن، بىزغۇ بەلكىم كۆپىنچە خەلقىمىز قوينى قىلغاندىكىن، مانا تۈركىيەدىغۇ ئەمدى كالا قىلىدىغانلارمۇ جىقراق نىسبەتنى ئىگىلەيدىكەن. ئەگەر ئورتاق قۇربانلىق قىلغان تەقدىردە بۇنىڭكى نېمە؟ ئەمدى گۆشنى تەقسىم قىلىشتا ئەمدى ئەڭ ئاشۇ مۇناسىپ شۇنداق يول ئەمدى ئۆلىمالار تەرجىھ قىلىپ، ئاشۇ قوللاپ كەلگەن يول ئەمدى ئۈچكە بۆلۈپ ئۇنى، ئۇنىڭ بىر بۆلىكىنى پېقىرلارغا، كەمبەغەللەرگە تارقىتىپ بېرىپ، بىر بۆلىكىنى مېھمانغا تەقدىم قىلىپ، مەسىلەن، مېھمانلار ھېيتلىغىلى كېلىدۇ، نېمە قىلىدۇ. خوش، خوش. بىر بۆلىكىنى ئۆزى يېسۇن دەيدۇ ئەمدى. يېيىش كېرەك، قۇربانلىق گۆشتىن يېيىش كېرەك. ئەمدى ئاۋۇ نېمە، ھېلىقى بىر قانچەيلى بىرلىشىپ ئورتاق قۇربانلىق قىلىشنى داموللام دېگەندەك، ئەمدى ئۇنىڭغا بىر كالا ياكى تۆگە بولسا، ئەڭ جىق يەتتە ئادەم ئىشتىراك قىلالايدىكەن. مەيلى بىر ئائىلىدىن بولسۇن ياكى باشقا-باشقا ئائىلىدىن بولسۇن، ئەڭ جىق يەتتە ئادەم بۇنىڭغا ئىشتىراك قىلالايدۇ. ئۇندىن ئاز ئادەم بولسىمۇ قىلسا بولىدۇ، يەنى ئۇنى. بىر ئادەم ئۆزىگىنى قىلىۋالسىمۇ بولىدۇ ئەمدى. ئەمما ئاۋۇ قويدا بىر تال، بىر ئادەم قىلالايدۇ، يەنە. ئاشۇنداق ئەمدى. خوش. يەنى نورمالدا بىر ئائىلىگە بىرنى، مەسىلەن، بالاغەتكە يەتكەنلەر بولسىمۇ، ئايرىم-ئايرىم قىلىش قۇدرىتى بولسا، يەنى قىلسا بولىدىغۇ، مەسىلەن؟ قىلىمەن دېسە بولىدۇ، ساۋاب بولىدۇ يەنە. چۈنكى ماۋۇ ياخشى ئەمەل بولغاندىكىن، ھېلىقى بىر قىلمىسا بىر گۇناھ بولىدىغان ئەمەس ئەمدى. خوش، خوش. ياخشى ئەمەل بولغاندىكىن، ياخشى ئەمەلنى قانچە ئەگەر قىلالىسا، قىلىمەن دېسە، قىلغىنى ياخشى ئەمدى. مەسىلەن، بىر ئائىلىدە بەش-ئالتە بالىلىرى بىلەن ئايالى بىرلىشىپ، بىز مۇشۇنى بىر كالا قىلايلى، ھەممىمىزنىڭ نامىدىن بولسۇن مۇنداق دەپ قىلسا، تامام، ئۆزىنىڭ ئىشى، قىلالىسا. ئەمما قىلساڭ بولدى دەيدىغان گەپ يوق ئەينا. ئۆزىنىڭكى، شۇنىڭ نىيىتىگە، شۇ غەيرىتىگە، ئاشۇنداق قىلغىنىغا قاراپ ساۋابقا ئېرىشىدۇ ئەينا. خوش، خوش، تامام. تامام، ئەمدى ئەلۋەتتە، بىز ھازىر زۇلھەججىنىڭ دەسلەپكى 10 كۈنلىرىدە، يەنى ئەڭ ئۇلۇغ كۈنلەردە تۇرۇۋاتىمىز. ئالدىمىزدا ئەرەفات كۈنى كېلىدۇ، ئۇنىڭ كەينىدىن ھېيت. ئەمدى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېيتتا تەكىتلىگەن ئىشلار قايسىلار؟ بۇ نېمىگە توختىلىپ ئۆتكەن بولساق، ۋە مۇشۇ ھېيت بىلەن ئەڭ چوڭ ھازىر پۈتۈن مىليونلىغان مۇسۇلمانلار ھەج ئۈچۈن تۇرۇۋاتىدۇ ئەمدى. ھېيت ۋە ھەجنىڭ ئالاقىسىنىمۇ بىر باغلاپ، قىسقىچە بىر ئاڭلاپ ئۆتكەن بولساق. تەبىئىي ھالدا ھېيت كۈنى قىلىشقا تېگىشلىك ئەڭ بىرىنچى ئىش، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بومداتقا چىقىشتىن بۇرۇن ھېيت كۈنىدە يۇيۇنىتتى دەپ بار. يەنى ھەر بىر مۇسۇلمان بۇ ھېيت كۈنى بولغانلىقى ئۈچۈن يۇيۇنۇشى، پاك-پاكىز بولۇشى، ئامال بولسا، ئىمكانىيىتى بولسا يېڭى كىيىم كىيىشى ياكى يېڭى كىيىم بولمىغان تەقدىردىمۇ كىيىملىرىنى يۇيۇلغان پاكىز كىيىم كىيىپ چىقىشى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالاھىدە پەقەت ئىككى ھېيت ۋە جۈمە كۈنى كىيىشكە بىر تونى بارتى دەپ بار. يەنى ئاشۇ ئالاھىدە تون ئەمدى باشقا نورمال ۋاقىتلاردا كىيىپ يۈرمەيتتى دېمەكچى ئەمدى. ئۇ چاغلاردا ھازىرقىدەك كىيىم جىق ئەمەس. ھازىر ھەممە ئادەمنىڭكى ئادەتتە كىيىم سالىدىغان يېرىگە قارىسا ئەمدى توشاق. قانچىلىك كىيسە كىيىدۇ ئاساسىي جىق ئادەم. ئۇ زامانلاردا ئەمدى ناھايىتى رەخت كەمچىل بولغاچقا، پەيغەمبىرىمىزنىڭ ئاشۇنداق ئىككى ھېيت ۋە جۈمە كۈنى ئۈچۈن كىيىدىغان تونى بارتى دەپ بار. شۇنىڭ ئۈچۈن بۇ يېڭى كىيىم كىيىش، ئۇنىڭدىن كېيىن تەبىئىي ھالدا ھېيت نامىزىغا بېرىش ۋە شۇنداقلا ھېيت نامىزىغا ئەگەر ئىمكان بولسا، چوقۇم بالىلىرىنى بىرگە ئېلىپ بېرىش، مەيلى ئوغۇل بولسۇن، قىز بولسۇن، بالىلىرىغىمۇ چوقۇم بىر ھېيت بولغانلىقىنى ھېس قىلدۇرۇش. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالاھىدە بۇيرۇغان، ھەتتا پەيغەمبىرىمىز، ھەدىس بار. پەيغەمبىرىمىز ئاياللارغا، ئاياللارنىڭ ھەدىسى، بىزنى مۇشۇنداق ھەتتا ھەيزدار ئايال بولسۇن، كىچىك قىز بالا بولسۇن، چوڭ خوتۇن بولسۇن، ھەممىمىزنى ھېيت نامىزىغا چىقىشقا بۇيرۇيتتى. ھەيزدار ئاياللار ناماز ئوقۇلغان ۋاقىتتا، تەبىئىي ھالدا ناماز ئوقۇلىدىغان يەردىن ئۇزاق تۇرتتى. ئەمما باشقا بولغان ياخشىلىقلارنىڭ ھەممىسىگە، يەنى شۇ كۈندىكى پەيغەمبىرىمىزنىڭ تەبلىغلىرىنى تىڭشاش، ۋەز-نەسىھەتلىرىنى تىڭشاش بولسۇن، بۇ پائالىيەتلەرگىچۇ ھەممە ئاياللارمۇ قاتنىشتى دەپ بار. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ تەبىئىي ھالدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممىتى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ئىشلارغا ئالاھىدە دىققەت قىلىشىمىز ۋە شۇنداقلا بۇ كۈندە ئائىلىگە، ئايالغا ۋە بالىلارغا خۇرسەنلىك كىرگۈزۈش ئۇلارنىڭ قەلبىگە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئائىشە ئانىمىزنىڭ ھەدىسى بار. پەيغەمبىرىمىز بىر كۈنى ئۆيۈمگە كىردى. ئۆيگە كىرگەن ۋاقىتتا ئىككى قىز، كىچىك قىز داپ چېلىپ مېنىڭ ئۆيۈمدە ناخشا ئوقۇۋاتاتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز كىرىپ ياتتى. ئۆزىنى ئايان قىلىپ. بىردەمدىن كېيىن ئەبۇ بەكرى، يەنى دادىسىنى دېمەكچى، دادىسى ئەبۇ بەكرى كىردى. ئەبۇ بەكرى كىرىپ مېنى چۈمدۈۋالدى دەيدۇ. بۇ نېمە ئىش ماۋۇ؟ پەيغەمبىرىمىزنىڭ ئۆيىدە مۇنداق شەيتاننىڭكى سۇنايى مۇشۇ مۇنداق چېلىپ ئولتۇرساڭ قانداق بولىدۇ؟ دېدى. دەپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەئھۇما يا ئەبا بەكر. قوي بولدى، كارىڭ بولمىسۇن. ھەر قانداق بىر دىن ئىگىسىنىڭ، ھەر قانداق بىر خەلقنىڭ ھېيتى بار. بۇ بىزنىڭ ھېيتىمىز، دەپ ئاشۇنداق دېدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ئازراق مۈگدەپ قالدى دەيدۇ. مۈگدەپ قالغاندىن كېيىن مەن ئىككى قىزنىچۇ ئۆيدىن چىقىرىۋەتكەنتىم دېگەن ھەدىسى بار. يەنە بىر ھەدىستە شۇ ھېيت كۈندە ھەبەشىستانلىقلار قىلىچلىرىنى ئېتىشىپ ئوينايتتى. مەن ئۇنى شۇنداق كۆرگۈم كېلىپ كەتتى. كۆرگۈم كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي كۆرەمسىز دەپ مېنى ئۆزىنىڭكى مۈرىسىگە ئېلىپ، يەنى ئارقا تەرىپىگە، شۇنىڭ بىلەن مېنى ئۆينىڭكى ھېلىقى دېرىزىدەك يېرىدىن ھەمدە ئاشۇلىنىچۇ ماڭا كۆرسەتكەنتى. تا ئاخىرى مەن زېرىكىپ، بولدى، ئەمدى زېرىكتىم دېگەن ۋاقىتتا، ئاندىن مېنىچۇ، تامام ئايشە ئانىمىزغۇ؟ ئايشە ئانىمىزنىڭ ئاشۇنداق ھەدىسى. بۇمۇ نېمە دېسە، ئۆزىنىڭ ئايالىغىچۇ دېسە، شۇ ھېيت كۈنىدە ئايالىنى خۇرسەن قىلىش ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇسۇلمان بۇ كۈندىچۇ دېسە، ئائىلىسىنى ۋە شۇنداقلا ئايالىنى، ئاتا-ئانىسىنى، ھەر كىشىنى خۇرسەن قىلىش، ئۆزىنىڭ دوستلىرىنى خۇرسەن قىلىش، ھېيت تەبرىكلىشىش، ساھابىلەرنىڭكى نېمىلىرى بار. شۇ ساھابىلەر ھېيت كۈنىدە بىرسى-بىرسى بىلەن ئۇچراشسا، «تەقەببەلەللاھۇ مىننا ۋە مىنك» دەپ مۇشۇنداق دېيىشتى بىرسى-بىرسىگە، «ئاللا بىزدىن ۋە سەندىن مۇشۇ قىلغان ياخشى ئەمەللىرىمىزنى قوبۇل قىلسۇن» دەپ، مۇشۇنداق بىرسى-بىرسىنىچۇ تەبرىكلىشتى دەپ مۇشۇنداق رىۋايەتلەر بار. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇسۇلمانچۇ دېسە، بۇ كۈندە چوقۇم ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى خۇرسەن قىلىشى، دوستلىرىنى خۇرسەن قىلىشى، ئائىلىسىنى خۇرسەن قىلىش، بۇ ھەر بىر مۇسۇلماننىڭ بۇرچى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھېيت كۈنىدە قىلىدىغان ئىشلىرى. شۇنىڭ قاتارىدا ئەتىر ئىشلىتىش. پەيغەمبىرىمىز بۇ كۈندە ئالاھىدە ئەتىر ئىشلىتىشنىمۇچۇ دېسە، ئۆزىنىڭ بىر سۈننىتى سۈپىتىدە بىزگە كۆرسەتكەن ۋە ئۆگەتكەن. ئۇ ھەبەشلەرنىڭكى ھېلىقى ئويۇننى كۆرسىتىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۈرىسىگە ئائىشە ئانىمىز ھېلىقى ئېڭىكىنى قويۇپ، كەينىدە تۇرۇپ شۇنداق قىلدى. كەينىدە تۇرۇپ كۆرسەتكەن. خوش. ھەج بىلەن ئالاقىسى نېمە؟ ھەج بىلەن ئالاقىسى، بۇ قۇربان ھېيتنىڭ ھەج بىلەن بولغان ئالاقىسى قانداق دېسەك، بۇ يۇقىرىدا ئۇستازىمىز دەپ ئۆتتى. روزا ھېيت، رامىزاندىن ئىبارەت بىر كاتتا ئىبادەتتىن كېيىن كەلگەن بولسا، قۇربان ھېيتچۇ دېسە، بۇ ئىسلامنىڭ بەش رۇكنىنىڭ بىرى بولغان ھەج ئىبادىتى بىلەن بىرگە كەلگەن ئەمدى. ھاجىلارغا نىسبەتەن بۇ ھەجنىڭكى بىر قىسمى، يەنى ئەرەپاتتا تۇرۇشتىن ئىبارەت ھەجنىڭ ئەڭ مۇھىم رۇكنى، ھەجدىن ئىلگىرىكى، يەنى ھېيتتىن ئىلگىرىكى كۈنى، ھارپا كۈنىسى، 9-كۈنى زىلھەججىنىڭكى ئەرەپاتتا تۇرىمىز. 10-كۈنىچۇ ھېيت بولىدۇ ئەمدى. پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار، ئاۋەدىكى ھاجىلار ئۆزىنىڭ ئەرەپاتتا تۇرغانلىقتىن ئىبارەت ھەجنىڭكى ئەڭ مۇھىم رۇكنىنى ئادا قىلىشى بىلەن خۇرسەن بولاپ، ئاندىن كەبىگە قايتىپ كېلىپ، تاۋافۇل ئىفادا، يەنى ھەجنىڭ تاۋاپىنى قىلىش بىلەن خۇرسەن بولغان بولسا، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارچۇ دېسە، ئاشادىكى ھاجىلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ھەجنى قىلىشقا مۇۋەپپەق قىلغانلىقى ۋە شۇنداقلا شۇلار بىلەن شېرىكلىشىش. ئۇلار ئۇ يەردىچۇ دېسە، ھەجنىڭ ئاساسلىق، ھەجدىكى مۇھىم پەرز بولغان ھەدىيە بار ئەمدى. ئۇنى شۇ كۈنى بوغۇزلايدۇ، مەسىلەن. شۇ كۈنى تاش ئاتىدۇ، شەيتانغا تاش ئاتىدىغان كۈن شۇ ھېيت كۈنىسى باشلىنىدۇ شەيتانغا تاش ئېتىش. ۋە تاۋافۇل ئىفادىنى قىلىشمۇ باشلىنىدۇ. قالغان دۇنيادىكى مۇسۇلمانلارمۇچۇ دېسە، ئاشۇلار بىلەن بىرگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ھەج ئىبادىتىدىن ئىبارەت، بۇ ئىسلامنىڭ ئاساسلىق رۇكنى بولغان بىر رۇكننى ئادا قىلغانلىقى بىلەن بۇلارمۇ ئۆزىنىڭ خۇرسەنلىكىنى ئىپادىلەش ۋە شۇنداقلا ئۆزىمۇچۇ دېسە مۇشۇ مۇناسىۋەت بىلەن ھېيت. ھېيت قىلىش ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ پۈتۈن مۇسۇلمانلارغا ئاتا قىلغان بۇ نېمىتىدىنچۇ دېسە، بىرلىكتە ھۇزۇرلىنىش مەقسەت ئەمدى بۇنىڭدا. بۇ ھەج ئىبادىتى بىلەن قۇربان ھېيت دېسە، بىرسى-بىرسىگە باغلانغان، بىر قىسمى ھەج، ئادەتتە ئىلگىرى باشلانغان ھەجنىڭ، مەسىلەن، 8-كۈنىدىن باشلانسا، مىناغا چىقىش. بۇنىڭ ئاخىرسىچۇ دېسە، ھەج ئىبادىتىنىڭمۇ ئاشۇ ھېيتتىن كېيىنكى ئۈچىنچى كۈنى ئاخىرسى تۈگەيدۇ ئەمدى. شۇ ۋاقىتقىچىلىك ئاۋەدىكى مەككىگە بارغانلار ھەج ئىبادىتى بىلەن مەشغۇل بولىدۇ. تاش ئېتىش بىلەن، مىنادا يېتىش بىلەن مەشغۇل بولىدۇ. قالغان دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇسۇلمانلارچۇ دېسە، بۇ كۈننى ھېيت ئۆتكۈزۈش بىلەن، قۇربانلىق قىلىش بىلەن، ناز-نېمەتلەر بىلەن ئۆزىنى خۇرسەن قىلىش بىلەن ۋە شۇنداقلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بولغان ئۆزىنىڭكى بەندىچىلىكىنى ئىپادىلەش بىلەن شۇ ئۆتكۈزىدۇ. بىرسى-بىرسىگە باغلانغان، بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن بىر ئىبادەت. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بۇ ھېيتمۇ يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى داۋاملىق بولىدىغان ئىش ئەمەس. ھەم جۈمە كۈنى بولدى دەپ ھازىر نېمە قىلىنىدىغۇ ئەمدى. ھەم جۈمە كۈنىدىن ئىبارەت ئۇلۇغ بىر كۈنگە ئۇدۇل كەلدى ئىككى ھېيتتەك ئەمدى. ئىنشائاللا، رەببىم ھېچ بولمىسا كۆرۈرمەنلىرىمىزمۇ شۇ ئەرەفات كۈنىدىكى، پەيشەنبە كۈنىدىكى، باشقا كۈنى بۇ زۇلھەججە كۈنلىرىدە تۇتالمىغان بولساقمۇ، ئەرەفات كۈنىدە ئىنشائاللا چوقۇم روزا تۇتۇشقا رەببىم ھەممىمىزنى نېسىپ قىلسۇن، بۇنىڭغا تەۋسىيە قىلىمىز خەلقىمىزنى. خوش، ئۇستاز، ئەمدى مۇشۇ قۇربانلىق ئەمدى ھەممە دۆلەتلەردە ئوخشىمايدۇ ئەمدى. بەزى دۆلەتلەردە قىممەتچىلىك سەۋەبىدىن ئەمدى مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ قارىساق، تۈركىيەدە نۇرغۇن ئېلانلارنى كۆرىمىز يول-يوللاردا. مۇ يەردە مەسىلەن قىممەت بولغاندىكىن ئەرزان باشقا دۆلەتلەرگە پۇلىسىنى ئەۋەتىپ، مۇشۇ يەردىلا يىغىۋالىدۇ. شۇ قىممەتچىلىكتىن دەپ باشقا دۆلەتكە ئەۋەتسە بولامدۇ؟ بۇ مەسىلىدە قانداق قارايسىز؟ ئەسلى قۇربانلىقنىڭكى ئاشۇ ئۆزىنىڭكى تۇغقان يېرىدە قىلىپ، بالىلىرىنىمۇ ئاچىقىپ، قۇربانلىق قىلغان يەردە كۆرسىتىپ، بۇ بىر دىنىي بىر پائالىيەت بولغاندىكىن، بۇنى ئاشۇ بالىلىرىمىزمۇ كۆرۈپ، بۇنىڭدىن كېيىن شۇنداق داۋاملاشتۇرىدىغانغا، مۇنداق قىلىش كېرەك ئەمدى، ئۆزۈڭنىڭكى تۇغقان يېرىدە. خوش. ئەمدى قىممەتچىلىك بولسۇن ياكى قىممەتچىلىك بولمىسۇن، ئۇنى باشقا دۆلەتكە ئەۋەتىپ، پەقىر، كەمبەغەل دۆلەتلەرگە ئەۋەتىپ، ئاشۇلا پايدىلانسۇن گۆشىدىن دەپ نېمە قىلسا، ئۇمۇ دۇرۇس. ئەمما مۇ يەردە قىممەت، مەسىلەن، 500، 600 دوللار ئەتراپىدىكى كىنو. ئورتا ئاسىيادا ئۇنىڭ تېڭىدىنمۇ ئەرزان ئەمدى. ئۈچتىن بىرگە كېلىدۇ، مەسىلەن. ئەمدى ئۇنى مۇ يەردە قىممەتكەن، قىممەت بولغانلىقى سەۋەب، كۈچۈم يەتمىگەنلىكى سەۋەبتىن باشقا يەردە قىلاي دېيىشكە ھېچ ھاجەت يوق. چۈنكى كۈچۈڭ يەتمىسە، ساڭا ئۇ، يەنى ساڭا ۋاجىپ ئەمەس. كۈچۈڭ يەتمىسە. بىز زاكات بەرگۈچىلەك، زاكات بېرەلەيدىغان ئادەم قۇربانلىق قىلالايدۇ دەيدۇ. بەزى ئالىملار قۇربانلىق سېتىۋالغۇچىلار پۇلى بار ئادەم قۇربانلىق سېتىۋالالىدى دەيدۇ. ئەمدى پۈتۈن ئېھتىياجلىرىدىن، بالىنىڭ ئوقۇتۇش ئېھتىياجلىرى، داۋالىنىش ئېھتىياجلىرى، كىيىم-كېچەك، پۈتۈن ئۆزىنىڭ زۆرۈر ئېھتىياجلىرىدىن ئېشىپ، قۇربانلىق سېتىۋالغۇچىلار پۇلى بولسا، ياكى ئۇ ئادەم ئۆزى زاكات بېرەلەيدىغان نېمىدىكى، يەنى 7-8 مىڭ، 10 مىڭ دوللار زاپاس پۇلى بار ئادەم بولسا، ئۇ ئادەمگە قىممەت بولسىمۇ، ئۆزىنىڭكى تۇغقان يېرىدە قۇربانلىق قىلىشى، شۇ قۇربانلىقنى قىلىپ قولى بىلەن، شۇ قۇربانلىقنىڭ گۆشىدىن يەپ، شۇنى مېھمانلارغىمۇ تەقدىم قىلىپ، ئانداق قىلىشى ئەۋزەل، ئەسلى بۇ. ئەمدى باشقا دۆلەتلەرگە ئەۋەتىپ مۇنداق قىلىش مەسىلىسىگە كەلسەك، ئۇ قىممەت بولغانلىقى ئۈچۈن ئا يەردە ئەرزانكەن، مۇنداق قىلاي ئەمەس، قىممەت بولغانلىقى كۈچۈڭ يەتمىسە قىلما زاتەن، ئۇ مەجبۇر ئەمەس. كۈچۈڭ يەتسە قىل، يەتمىسە قىلما. ئەمدى ئەۋەتىش مەسىلىسىگە كەلگەندە، مەنمۇ بۇ يەردە پايدىلىنىمىكەن؟ ئەڭ ياخشىسى ئەمدى، مەن بۇنى ئاشۇ يەردە يا ئافرىقىدا ياكى ئورتا ئاسىيادا كەمبەغەللەر باركەن، شۇ كەمبەغەللەر مۇشۇ گۆشتىن پايدىلانسۇن دەپ ئەۋەتسەڭ، قىلساڭ، دۇرۇس ئەمدى ئۇمۇ. دۇرۇس. بۇنىڭدا ھېچقانداق بىر گۇناھ يوق ئەمدى قىلساڭ. لېكىن ئىشنىڭ ئەسلىسى تۇغقان يېرىدە قىلىش، قىلىشقا كۈچۈڭ يەتمىسە، مەجبۇر ئەمەس ئەۋەتىشكە، مەجبۇر ئەمەس. ئەگەر ئەۋەتسە، نىيىتىگە قاراپ، ئاشۇ ئادەمنىڭ نىيىتىگە قاراپ، ئاللا تائالا قوبۇل قىلىدۇ ئەمدى ئۇنىڭدىن قۇربانلىقنى قوبۇل قىلىدۇ. ئەمما ئەۋەتكەن يەردىمۇ ئەمدى شۇ كېسىلىشى، قان ئېقىتىلىشى شەرت. بولمىسا قۇربانلىق ئادا بولمايدۇ، ئۇ سەدىقىنىڭ ئورنىدا بولىدۇ. توغرىدۇر. بەزى ئاقماس پىكىرلەرنى قىلىپ، ھەققىنى بەرسىمۇ ئوخشاش دەيدىغان بىر، ئەلۋەتتە، ھە، ئانداق گەپنى دەپ يۈرگەن توغرا ئەمەس. قان ئېقىتىش بۇ ئايرىم بىر ئىبادەتقۇ ئەمدى. شۇ، شۇ. فەسەللى لىرەببىكە ۋەنھەر. خوش، داموللام، ئەمدى ھېيتنى قانداق ئۆتكۈزىمىز ياكى ئۆتكۈزۈۋاتىمىز؟ يىللاردىن بۇيان بىز ۋەتەندىن ئايرىلىپ، مۇشۇنداق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا سەرسان بولۇپ يۈرۈۋاتىمىز. ۋەتەندىكى ئۇ ھېيت كۈنلىرىنى، ئەمدى ھازىرغۇ خەلقىمىز ئەمدى ئۇ ئۆزىمىزنىڭ ھېيتىنى ھېيتتەك ئۆتكۈزۈشنى، ئېغىز ئېچىشمۇ ئىمكانسىز بىر ئەھۋالدا تۇرۇۋاتىدۇ خەلقىمىز. مەيلى رامىزاندىكى روزا، روزا ھېيت مەسىلىلىرىنى كۆردۇق ئەنە يىللاردىن بۇيان. ئەمما كىچىك ۋاقىتلىرىمىزدا ئەمدى شۇ ئاجايىپ بىر خىل خۇشال كەيپىياتتا، مەھەللە ھەممىسى باشقىچە بىر ھېيت خۇشاللىقىنى ئەمدى ھېس قىلدۇق ئەمدى. سىلىچە بىز ھېيتنى چەت ئەلدە مەسىلەن قانداق ئۆتكۈزۈۋاتىمىز؟ نۇرغۇن نەرسىلەرنى بىزنى كۈندىن-كۈنگە يوقاتمايۋاتامدۇق مەسىلەنگە؟ شۇ سىلىچە قانداق ئۆتكۈزۈش كېرەك؟ تەبىئىي ھالدا ھەر بىر مىللەتنىڭ ئىسلام دۇنياسىدىكى مۇشۇ ھېيت بايراملاردا بۇ مۇشۇ ئىبادەتلەر بىلەن بىرلىشىپ كەتكەن، يۇغۇرۇلۇپ كەتكەن ئۆرپ-ئادەتلىرى بار. خوش، خوش. شەرىئەتكە زىت كەلمىگەن ئاساستا يۇغۇرۇلۇپ كەتكەن نۇرغۇن ئۆرپ-ئادەتلىرى بار. ئەسلىدە بۇ ئۆرپ-ئادەتلەر ساقلىنىشى كېرەك ئەمدى. بۇنى ساقلاشقا ئالاھىدە كۈچ چىقىرىش كېرەك. بىزنىڭ ۋەتىنىمىزدە، مەسىلەن، ھېيتتا داپ چالىدىغان ئىشلار بار ئەينەن. ھە، ناغرا سۇناي. ناغرا سۇناي چېلىپ، ئاشۇ نېمىلدە ساما ئويناپ قىلىدىغان ئىشلار، ۋەتەننىڭ ھەر يەرلىرىدە ھېيتلىرىدا بۇ ئىشلار تارىختىن بۇيان ئاشۇنداق كەلگەن بىر ئىشلار. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەسلىدە بۇ يوقىتىۋېتىشكە تېگىشلىك ئىشلار ئەمەس. بىر مىللەتنىڭكى ئومۇمىي مۇشۇنداق ئۆزىنىڭ خۇرسەنلىكىنى ئىپادىلەش، ئۆزىنىڭ بايراملىرىدا مەلۇم بىر ئۇسلۇب بىلەن تەبرىكلەش ھەققى بار. شەرىئىتىمىزمۇ بۇنى يۇقىرىدىمۇ دەپ ئۆتتۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدىمۇ نەيزە ئويۇنلىرى يا قىلىچ ئويۇنلىرى دېگەندەك ياكى ئاشۇنداق داپ بىلەن ناخشا ئوقۇش مەسىلىلىرى يۈز بەرگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ. بۇ بىر ھېيت. شۇڭا ھەتتا ھەدىستە، مۇشۇ توغرىلىق ھەدىستە، ھەتتا يەھۇدلار بىلىپ قويسۇن، أن في ديننا فسحة. ئانداق دەپ ھەدىس بار. يەھۇدلار بىلىپ قويسۇن، بىزنىڭ دىنىمىزدىن بىر كەڭچىللىك بارلىقىنى يەھۇدلار بىلىپ قويسۇن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. بۇ يەردىكى نېمە ئۈچۈن يەھۇدلارنى خاس قىلغان دېسە، چۈنكى مەدىنىدە يەھۇدىيلار بارتى. يەنى بۇ يەردىكى مەقسەت نېمە دېسە، مۇسۇلمان بولمىغانلار، ئىنسانلارمۇ بۇ ئىسلام دىنىدىچۇ مۇشۇنداق بىر فۇسھانىڭ، كەڭچىللىكنىڭ بارلىقىنى بىلىپ قويسۇن. وأنا أرسلت بالحنيفية السمحة. ئاي ھەدىسنىڭ ئاخىرىسىدا. مەن مۇشۇنداق كەڭ بىر دىن بىلەن ئەۋەتىلدىم دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشۇنى بايان قىلغان. شۇنىڭ ئۈچۈن بىز مەسىلەن، بۇرۇن نەچچە يىلنىڭ ئالدىدا تەبىئىي خېلى بىر ياخشى پائالىيەتلەر بىلەن ھېيتلارنى ئۆتكۈزگەن كۈنلەرمۇ بولغان. مەيلى ھەر خىل مۇسابىقىلەرنى قىلىپ، چېلىشىش بولسۇن يا، يەنى كۆڭۈل ئاچىدىغان ھەر خىل پائالىيەتلەرنى قىلىش، بۇ ھەتتا ئالىملىرىمىز دەيدۇ، ئىبن تەيمىيە رەھىمەھۇللانىڭ سۆزى بار، ھېيتتا خۇرسەن بولۇش ئىبادەت دەيدۇ. يەنى بىر قىسىم ھېلىقى بەك ھەددىدىن ئېشىپ، ھېلىقى ۋەتەنپەرۋەرلىكنى ئىپادىلەشتە جايىدا ئىپادىلىيەلمەي قېلىپ، بىر قىسىم قېرىنداشلىرىمىزچۇ دېسە، ۋاي، ۋەتەندە مۇشۇنداق خاپىلىق بولاۋاتسا، مۇشۇنداق زۇلۇم بولاۋاتسا، كۈلۈپ يۈرىدىغان گەپمۇ، قانداق كۈلگۈسى كېلىدۇ ئىنساننىڭ دەپ بىر پائالىيەت بولسىچۇ، ماندا دەيدىغان ئىش بار. ئەمما مۇسۇلمانچۇ دېسە، ھېلىقى شۇ شەخس ئۆيدە كۈلەمدۇ؟ كۈلىدۇ. خوتۇنى بىلەن، ئەر-ئايال، بالىلىرى بىلەن، مەسىلەن، نورمال ياشامدۇ؟ ياشايدۇ. ھەر داۋام يىغلاپ ياشىمايدۇ. ھېچ كىشى مۇمكىن ئەمەس. ۋەتەندە مۇنداق زۇلۇم بارتى، مەسىلەن، مۇنداق خاپىلىق بارتى دەپ ھەر دائىم يىغلاپ ياشىيالامدۇق؟ ئۇ مۇمكىن ئەمەس. ھەر دائىم يىغلاپ ياشىيالمايمىز. بىز، مەسىلەن، غەززىدە كۆردۇق، ئۇرۇش بولاۋاتىدۇ، مۇشۇ ھەر داۋام، ھەر كۈنى، مەسىلەن، ئۇرۇش. ھەر كۈنى نۇرغۇن ۋاقىتتا نۇرغۇن تويلارمۇ بولاغلىق ئەمدى. جامائىي كۆپلۈك ھېلىقى 10-15 ئادەمنىڭ بالىنىڭ تويىنى بىللە قىلىپ، شۇ تويلىغىمۇ ھۇجۇم قىلىپ، نۇرغۇن ئادەمنى ئۆلۈپ كەتتى، مەسىلەن. بۇ ھايات مېڭىشى لازىم. يەنى مۇسۇلمانچۇ دېسە، بۇ خۇرسەن بولىدىغان، مۇشۇنداق ھېيت مۇناسىۋەتلىرىدە خۇرسەن بولۇش لازىم، ئائىلىسىنى خۇرسەن قىلىش لازىم. ۋە شۇنداقلا مۇسۇلمانلارغا بولاۋاتقان خاپىلىقلار بىلەن غەممۇچۇ قىلىش لازىم. ھەم يىغلىشى لازىم. خۇرسەن بولغان ۋاقىتتا كەلگۈسى ئۈچۈن بۇ ھېلىقى ئىنسان ئۆزىنى كۈچلۈك، جانلىق ساقلاش ئۈچۈن ئانچە-مۇنچە خۇرسەن بولۇشمۇچۇ ھاياتتا لازىم. غەم قىلىشمۇ لازىم، چېكىدىن ئېشىپ كەتمەسلىك ئۈچۈن. مەسىلەن، يەنى ئىنسان مۇسۇلمانلىق بولاۋاتقان، ۋەتىنىمىزدە بولاۋاتقان مۇسىبەتنى ئويلىساق، بۇ چاغدا چېكىمىزدىن ئېشىپ، تەكەببۇرلۇق قىلىپ ياكى بۇزغۇنچىلىق قىلىشنىڭ ئالدىنى ئالىدۇ غەم قىلىشنىڭ ئۆزى. ۋە شۇنداقلا خۇرسەن بولۇشچۇ دېسە، ئىنساننى كۈچلۈك قىلىدۇ. ئالىملىرىمىز، سىلەر بەزى ۋاقىتتا كۆڭلۈڭلارنى، نەپسىڭلارنى خۇرسەن قىلىڭلار، نەپسىنى خۇرسەن قىلىش ئىبادەتنى جانلىق ياخشى قىلىشقا ياردەم بېرىدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ھېيتچۇ دېسە، چوقۇم ئۆزىمىز خۇرسەن بولۇش، بالىلىرىمىزنى خۇرسەن قىلىش. مەسىلەن، بالىلىرىمىزنى خۇرسەن قىلىدىغان ئەڭ مۇھىم ئىشلارنىڭ بىرى ھېيتلىق بېرىش. بىز ۋەتىنىمىزدە ئاشۇنداق بارتى. خوش. بۇ ھېيتلىق بېرىش مەيلى ئاز بولسۇن، جىق بولسۇن. بۇ يەردە ھېلىقى پۇلنىڭ جىق بولۇشى شەرت ئەمەس. ئاز بولسىمۇ، مۇشۇ ئۆزىمىز بىر زىيارەتلىك كىرگەن، دوستلىرىمىزنىڭ ئۆيىگە كىرگەن ۋاقىتلىرىمىزدا بالىلىرىمىزغا ھېيتلىق بەرسەك، بۇ بالا دېگەن ئاجايىپ خۇرسەن بولىدۇ. ئۇ ھېلىقى پۇلنىڭ مىقدارى مۇھىم ئەمەس بۇ يەردە. لېكىن مەلۇم دەرىجىدە ئاز بولسىمۇچۇ، بىر نەرسىنى بالىلىرىغا تۇتقۇزۇش، ئاشۇ بالىلىرىغا، «ھا، بۈگۈن ھېيت بوپتۇ» دېگەننى ھېس قىلدۇرىدۇ. بۇ ئادەتمۇچۇ دېسە، ھېلىقى خۇددى يوقاپ كەتكەندەك بولۇپ قالغان بىر ۋەزىيەت بار ھازىر بىزنىڭ جەمئىيىتىمىزدە. جىق ئادەملەر ئۆزىنىڭ بالىلىرىغا بېرىشىمۇ مۇمكىن. لېكىن ھېلىقى ھېيتلىق بېرىشىدىغان، بالىلىرىغا مۇنداق بىر ئاز بولسۇن، بىر نەرسە تۇتقۇزۇپ قويىدىغان ئىشلىمۇ ھاياتىمىزدىچۇ دېسە ئازلاپ كەتتى. بۇنىڭغىمۇ دىققەت قىلىش لازىم. يەنى بۈگۈنكى كۈندە مەسىلەن، بىر ئادەم بىر 1000 لىرا پۇلنى ئايرىم بىر پارچىلىتىپ نېمە قىلىپ قويسا، بەلكىم يېتىدۇ، ئۆزىنىڭ دوستلىرى يا ئاغىنىلىرىنىڭ بىر ئۆيلىرىگە زىيارەتكە بارغان ۋاقىتتا ئازغۇل بىر نەرسە تۇتقۇزۇپ قويۇشقا يېتىدۇ، بىر 1000 لىرا يا 2000 لىرا. بۇ ھېلىقى بەك بىر يوغان نەرسە ئەمەس، ئاشخانىغا ئىككى ئادەم كىرسە تۈگەيدىغان بولۇپ قالدى ھازىر. ئۇنداق بولغاندىن كېيىن، چوقۇمچۇ دېسە، بىز قىلالىغىنىمىز بويىچە، مەيلى ئۆزىمىزنىڭ بالىلىرى، مەيلى دوستلىرىمىزنىڭ بالىلىرى، مەيلى جەمئىيەتتىكى مۇشۇ خەلقىمىزگە، ئەۋلادىمىزغا ھېيت بولغانلىقىنىچۇ، مەيلى زىيارەت قىلىش ئارقىلىق بىر-بىرىمىزنى ياكى ئۇششاق بالىلىرىمىزغا ئاشۇنداق ھېيتلىق بېرىش ئارقىلىق بالىلىرىمىزنىڭچۇ ھېيتنى ھېس قىلدۇرۇش ۋە بۇلارنىڭ قەلبىگە خۇرسەنلىك كىرگۈزۈش ئەڭ مۇھىم بىزنىڭ ئادىتىمىزنى، بىزنىڭ تىلىمىزنى بولسۇن، ئۆرپ-ئادىتىمىزنى بولسۇن، ساقلاپ قېلىش ئۈچۈن ئالاھىدە مۇھىم رول ئوينايدىغان ئىشلارنىڭ بىرى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە قوشۇپ، ئىمكانىيەت بولسىچۇ دېسە، ئاشۇنداق مۇباھ بولغان كۆڭۈل ئېچىش پائالىيەتلىرىنى قىلىش ئارقىلىق، شەرىئەت چەكلىمىگەن ئىشلارنى قىلىش ئارقىلىق كۆڭۈل ئېچىش پائالىيەتلىرىنى شۇ ھېيتتا چوقۇم قىلىشقا تىرىشچانلىق قىلىشىمىز ۋە كۈچ چىقىرىشىمىز لازىم. ھەر بىر مەيلى ئائىلە بولۇش سۈپىتىمىز بىلەن ياكى جەمئىيەتتىكى تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن چوقۇم بۇ ھېيت شۇ دېسە، پۈتۈن ھەممىمىزنىڭكى، ئۆزىمىز، ئائىلىمىز، ئەۋلادىمىز، ھەممىمىزنىڭكى خۇرسەن بولۇشىغىچۇ ياردەمچى بولىدىغان ياكى ۋەسىلە بولىدىغان قانداق ئۇسلۇبنى تاپالىساق، شەرىئەتكە زىت بولمىغان ئاساستا بۇ ۋەسىلە بىلەنچۇ خۇرسەن بولۇشىمىز لازىم. ھەر دائىم غەم قىلىپ ياكى ھەر دائىم يىغلاپ ياشاش مۇمكىن ئەمەس. ئۇنداق يىغلاپ ياشاش ھەم توغرىمۇ ئەمەس. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. داۋاملام ئەمدى. ئەلۋەتتە، يۇقىرىدىكى سۆزلەنگەنلەرنىڭ ھەممىسىدە بىر مۇسۇلماننىڭكى قانداق ھېيتنى قانداق ئۆتكۈزۈش كېرەكلىكى ھەققىدە ناھايىتى تەپسىلىي مەلۇماتلار بېرىلدى. بىر ئائىلە، بۇنى كىچىكلىتىپ، بىر ئائىلە قانداق ھېيت ئۆتكۈزۈشى كېرەك؟ ئەڭ ساۋابلىق ئەمەللەر قايسى دېگەن؟ مەن يۇقىرىدىكى داموللامنىڭ دېگەنلىرىنىڭ ھەممىسىگە مەن قوشۇلىمەن. زاتەن مۇشۇ نېمىدە، مۇنداق ھېيت كۈنلەردە ئۆزىمىزنىڭكى مىللىي چالغۇ ئەسۋابلىرىمىز بار، مەسىلەن، دىنىمىز چەكلىمىگەن ۋە مىللىتىمىزنى مىللەت قىلىپ تۇتۇپ تۇرغان ئاشۇنداق نەرسىلەر بار. مەسىلەن، ئاشۇلارنىمۇ ئىمكان قەدەر، يەنى، خوش، ئاشۇ بىزنىڭكى ئۆرپ-ئادەتلىرىمىز. چۈنكى بىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىزدە ئىسلامىي ئەنئەنە بىلەن جىپسلىشىپ كەتكەن. ئەمدى ئاشۇ ئەسلى ھەقىقىي ئۆرپ-ئادەتلىرىمىزگە بارساق، بۇ ھەممىسى ئىسلامىي ئەمدى بۇزۇلمىغان شەكلى. ئايدا داۋاملاشتۇرۇش ناھايىتى ياخشى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئائىلىدە بۇلار بالىلىرىمىز بىلەن قانداق قىلىمىز دېگەندە، بالىلارنى خوش قىلىش ئەمدى. داموللاممۇ دەپ ئۆتتى. شۇ ھېيتلىق بېرىش بولسۇن، چىرايلىق كىيىم كىيگۈزۈش بولسۇن، ئۆزى ئارزۇ قىلغان يەرلەرگە ئاپىرىپ ئوينىتىپ كېلىش بولسۇن، بالىلارنى خوش قىلىش ۋە ئائىلىچە ئۆزىمىزنىڭ ئاللا تائالاغا بولغان مىننەتدارلىقىمىزنى ۋە شۈكرىمىزنى، رەھمىتىمىزنى، شۇنى بىر ئىزھار قىلىش. يەنى، بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، ئاللا تائالا بەندىگە ئاتا قىلغان نېمىتىنىڭ ئەسىرىنى كۆرۈشنى خالايدۇ دېگەن. خۇدايىم بەرگەندىن كېيىن بەرگەنچە، ئىقتىدارىڭ يېتىشىچە ئائىلەڭدىكىلەرنى خوش قىلىش. مۇشۇنىڭ بىلەن بىللە، يەنى ئائىلىگە كەلگەندىن كېيىن دەيمىز، چوڭ ئانىمىز بولىدۇ، تاغىلىرىمىز بولىدۇ، تۇغقانلىرىمىز بولىدۇ، يىراق يېقىندىكى تۇغقانلىرىمىز بولىدۇ، يىراقنى يىراق دېمەي، يېقىننى يېقىن دېمەي، ئاشۇلارنى زىيارەت قىلىپ قويۇش. ئائىلىمىزدىن ئۆتەپ ھەتتا ئۆزىمىزنىڭكى ۋە مەيلى يۇرتداشلىرىمىز بولسۇن، تونۇشلىرىمىز بولسۇن، ئۆزىمىز تونۇيدىغان كىشىلەرنىڭكى بولۇپمۇ مۇشۇ پەرزەنتلىرى ۋەتەندە قالغان، چەت ئەلدە مۇنداق يالغۇز قالغان كىشىلەر بار. ئۇنىڭدىكى نۇرغۇن ئوقۇغۇچى بالىلىرىمىز بار، ئاتا-ئانىسى ۋەتەندە، ما يەردە ئاتا-ئانىسى يوق. ئۇلارنى زىيارەت قىلىش ئەڭ ياخشى ئەمەل، ئىبادەت سانىلىدۇ. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، «ئەھەببۇل ئەمال ئىلەللا سۇرۇرۇن تۇدخىلۇ ئەلا مۇسلىم» دېگەندە، ئەمەلنىڭ ئەڭ ياخشىسى، ئەڭ ياخشى ئەمەل مۇسۇلماننىڭكى، مۇئمىن ئادەمنىڭكى قەلبىگە خۇشاللىقنى كىرگۈزۈشۈڭ دەيدۇ. بۇ خۇشاللىقنى كىرگۈزۈش بەزىدە داموللام دېگەندەك ھېلىقى بالىلارغا ھېيتلىق بېرىش، چوڭلارنى زىيارەت قىلىش، قوشنىلارنى زىيارەت قىلىش، تۇغقانلارنى زىيارەت قىلىش، خىزمەتداشلارنى زىيارەت قىلىش بىلەن بولىدۇ. بەزى ۋاقتىدا كەمبەغەللەرنىڭ بېشىنى سىلاش بىلەن بولىدۇ. ئەمدى بىز بۇلاپمۇ ھەممىدىن بەك ئەسقاتىدىغىنى، بەك ئاشۇ تەكىتلەنگىنى مۇشۇنداق ھېلىقى خەيرى ئېھسان قىلىش. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «تەسەددەق ۋەلەۋ بىشىققى تەمرەتىن» دېگەندە، بىشىققى تەمرەتىن، سەن يېرىم خورما بىلەن بولسىمۇ سەدىقە قىل دەيدۇ. يەنى بۇ سەدىقىنىڭ، خەيرى ئېھساننىڭ چوڭ كىچىكى يوق. مەسىلەن، بىر مىليونېر، مىلياردېرنىڭكى 100 مىڭ دوللار نەپىقە قىلغىنىدىن، مۇشۇ ئەڭ تۆۋەن مائاشتا، ئەڭ تۆۋەن ئىش ھەققىدە ئىشلەيدىغان بىر ئادەمنىڭ قولىدىن كېلىشىچە بىر نان چاغلىق نەرسىنى سەدىقە قىلغىنى ئانىڭدىن ئەۋزەل دەيمەن، چوقۇم ئەۋزەل دەيمەن. نېمىشقا؟ بۇنىڭكى ئۆزىنىڭ نەپسىدىن، ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىدىن، ئېھتىياجىدىن ئايرىپ تۇرۇپ قىلىدۇ. ئەمدى ئالى بولسا ئېھتىياجنىڭ سىرتىدىكىنى قىلىدۇ. جىق قىلسۇن، ئاز قىلسۇن، ئىش قىلىپ. شۇڭا بۇنىڭدا ئەڭ ياخشى ئىش مۇشۇ ھېيتتا ئاشۇ كۈلمىگەنلەرنىڭ چىرايىنى كۈلدۈرۈش، ئېھتىياجى بارلارنىڭ ئېھتىياجى كۈچىنى قامداپ خوش قىلىش. ئەمدى بىر نەرسە بەرسەڭ، ئېھتىياجى بارلار ئادەملەر ئېھتىياجى قامدالسا ھەقىقىي كۈلىدۇ ئەمدى. خوش. بىر قۇرۇق سالام بىلەن ھېيتىڭىز مۇبارەك بولسۇن دېگەنگىمۇ خوش بولىدۇ. ئەمما چىن قەلبىدىن ئۇنىڭ ئېھتىياجىنى قامداپ بەرسەك خوش بولىدۇ. مۇشۇنداق خۇشاللىقنى كىرگۈزۈش. يەنى ئەمەلنىڭ ئەڭ ياخشىسى مۆمىن بەندىلەرنىڭ كۆڭلىگە خۇشاللىق كىرگۈزۈش ئەمدى. باشقا ئەمەللىرىمىز، مەسىلەن، تەكبىر ئېيتىمىز، قۇرئان ئوقۇيمىز، ھېيت نامىزى ئوقۇيمىز. بۇمۇ شۇ قاتاردا كەلگەن ئىبادەتلەر. ئەڭ ئەۋزىلى بىر مۆمىننى خۇشال قىلىش. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ئەمدى ئاخىرىدا بىر سوئال بىلەن تۈگىتەيلى شۇ. قۇربان ھېيت كۈنلىرىدە دىققەت قىلىشقا تېگىشلىك ياكى چەكلەنگەن ئىشلار قايسىلار؟ تەبىئىي ھالدا ئەڭ بىرىنچى بولۇپ، ھېلىقى رامىزان تۇتۇش چەكلەنگەن، ئېنىق نەس بىلەن. بۇ كۈنلەردە رامىزان تۇتماڭ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ ئىبادەت بولسىمۇ، ئەمدى بۇ ھېلىقى يېيىش، يەنى ھەدىستە ئېنىق يېيىش ۋە خۇرسەن بولاش كۈنى خوش، خوش. دېگەنلىكى ئۈچۈن شۇڭا رامىزان تۇتۇش چەكلەنگەن. ئىككىنچى بولۇپ، ئەمدى ھېيت مۇناسىۋىتى بىلەن ئىنسانلار ناھايىتى چېكىدىن ئاشۇرۇپ، يا كىيىم-كېچەكتە ھەددىدىن زىيادە چېكىدىن ئاشۇرۇپ، بىرسى-بىرسىگە يوغانچىلىق قىلىدىغان ئىشلار بار. بۇنداق ئىشلاردىن باشقا ۋاقىتتىمۇ چەكلىنىدۇ بۇ ئىشلار. ھېيت كۈنىچۇ تېخىمۇ چەكلىنىدۇ. يەنى كىيىمنىڭ نوچىسىنى كىيىپ، مەسىلەن، سەل ماندىراق ئادەم ئۇچراپ قالسىمۇ، ئۇنىڭ بىلەن كۆرۈشۈپ قېلىشتىن قېچىپ، كىيىم مەينەت بولۇپ كېتەرمىكىن دەپ، مەسىلەن، دىققەت قىلىدىغان ئىشلار بولۇپ قالىدىغۇ. يەنى بۇندا ھېلىقى نوچى كىيىم كىيدىم دەپ باشقا مۇسۇلمانلارغا ئازار بېرىشتىن چەكلىنىش، بۇنىڭدىن ئۇزاق تۇرۇش ۋە شۇنداقلا بىرسى-بىرسى بىلەن ئېغىر دەرىجىدە بەسلىشىش. ئەسلى ياخشى ئىشتا بەسلىشىش لازىم. ئەمما دۇنيالىق ئىشچۇ دېسە، مۇسۇلمانلار بىرسى-بىرسى بىلەن بەسلەشمەسلىك لازىم. يەنى، ئاۋۇ ماندا كىيىمنى كىيگەن بولسا، مەن ماندىغىنى كىيىمەن ياكى ماندا قۇربانلىق قىلغان بولسا، مەن بىژنى قىلغان بولسا، مەن ئىككىنى قىلىمەن دەپ، ھېلىقى ئۆزىنىڭ بىر رەقىبى بولسا، مەسىلەن، يەنى باشقا ئۆزىنىڭكى دوستلىرى بىلەن يا قېرىنداشلىرى يا قوشنىلىرى بىلەن بەسلىشىپ، دۇنيالىق ئىشلىرىدىچۇ، ئۇنداق گۇناھقا كىرىشكە سەۋەب بولماسلىق. ئۈچىنچى بولۇپ، تەبىئىي ھالدا خۇرسەن بولۇش كۈنى يۇقىرىدا دېدۇق. لېكىن بۇندا دېگەنلىك، نېمە ئىش قىلسىڭىز قىلىپ خۇرسەن بولۇڭ دېگەنلىك ئەمەس ئەمدى. شۇڭا بىر قىسىم ئىنسانلار بۈگۈنكى كۈندە ھېلىقى ھېيت بولغان دېگەن دەپ، ۋاي، ئۆمۈر توي قىلغان ۋاقىتتا، مەسىلەن، ئۆمۈردە بىر قېتىم يا، كېيىن تەۋبە قىلىۋالا دەپ، ھېلىقى توي قىلغان ۋاقىتتا مۇنكەر نۇرغۇن خاتا ئىشنى قىلىدىغان ئادەملەر بار. يەنى بۇ مۇسۇلماننىڭ ھاياتى مۇمكىن شۇ چاغدا ئۆلۈپ قېلىشى مۇمكىن. مەسىلەن، يەنى توي قىلغان بىر ئىنسان، ۋاي، ئۆمرىدە بىر قېتىم قىلىدۇ يا بۇ توينى، بۈگۈن قىلىۋالسۇن دېسە، شۇ چاغدا ئۆلۈپ قېلىشى مۇمكىن ئىنسان دېگەن، توي قىلىۋېتىپ. شۇ بىر مەسىيەت گۇناھنىڭ ئۈستىدە كېتىدۇ دېگەن گەپ. ھېيت كۈنى بىز خۇرسەن بولۇشىمىز لازىم. لېكىن بۇ خۇرسەن بولۇشچۇ دېسە، چوقۇم يەنە شەرىئەتنىڭكى بەلگىلىگەن دائىرىسىدىن چىقىپ كەتمەسلىك لازىم. خۇرسەن بولدۇق دەپ، مەسىلەن، دىسكوخانىغا بېرىپ تانسا ئوينايدىغان، مەسىلەن، شەرىئەت چەكلىگەن. ياكى خۇرسەن بولدۇق دەپ، قىز ئوغۇللار ئارىلىشىپ، ئاتا-ئانىسىمۇ يوق، ھېچ كىشىمۇ يوق يەردە مېڭىپ يۈرىدىغان. بۇ ئىشلاردىن دىنىمىز چەكلىگەن ئىشلار. ئۇنداق بولغاندىن كېيىن، خۇرسەن بولۇش چوقۇم شەرىئەتنىڭكى ھۆكمى بىلەن باغلانغان ئاساستا مۇباھ يول بىلەن بولۇشى لازىم. ھېلىقى چېكىدىن ئېشىپ، ئەخلاقتىن ئۇزاقلاپ، دىندىن، دىننىڭ ھۆكۈملىرىدىن ئۇزاقلاپ، خۇرسەن بولۇش ھېيتتىمۇ ھارام ۋە باشقا ۋاقىتتىمۇ شۇ ھارام ئەمدى. ھېيتتا تېخىمۇ ھارام. نېمە ئۈچۈن دېسە، نۇرغۇن ئىنسانلار مۇشۇ ۋاقىتتا دىققەت قىلماي، نۇرغۇن چەكلەنگەن ئىشلارغا كىرىپ قالىدۇ. ئۈچىنچى بولۇپ، تەبىئىي ھالدا بۇ كۈنلەردە يەنە ھېلىقى ئاداۋەتنى ساقلاپ يۈرۈش. بۇ ئېغىر چەكلىنىدۇ ئەمدى. يەنى ھېيت بۇرۇن بولۇپ قالغان بولسىمۇ، بۇرۇن بولۇپ قالغان تەقدىردىمۇچۇ دېسە، بۇ كۈندە چوقۇم مۇسۇلمان، مەيلى ئۇرۇق-تۇغقان بولسۇن يا ئاغىنە دوست بۇرادەر بولسۇن، ئاداۋەتنى ساقلاپ يۈرمەي، بىر باناچۇ ھېيت ئەمدى. خوش، خوش. باشقا ۋاقىتتا ئىنسان ئاداۋەتلىشىپ قالغان ئادەمگە بىر نەرسە دېسەم، ھە، ئاخىرى كەلدىغۇ مېنىڭ يېنىمغا دەپ قالىدۇ دەپ شەيتان ۋەسۋەسە قىلىپ، بەزى ۋاقىتتا ئىنساننىچۇ دېسە، ھېلىقى قارشى تەرەپكە بىر نەرسە دېيىشتىن يا كۆڭلىنى ئىپادىلەشتىن يا بىر سالام قىلىشتىن چەكلەپ قېلىشى مۇمكىن. شەيتاننىڭ كەينىگە كىرىپ ئىنسان. ھېيت بولغاندىن كېيىنچۇ دېسە، ھەر قانداق بىر ئىنسان ئاداۋەتلىشىپ قالغانلار بىرسى-بىرسىگە بىر تەبرىك ئەۋەتسە يا بىر تېلېفونلاشسا، ھېچقانداق خاتا چۈشەنمەيدۇ قارشى تەرەپمۇ. يەنى خۇرسەن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر قانداق ئاداۋەتلىشىپ قالغانلار جەمئىيەتتىچۇ دېسە، مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىرسى-بىرسىنى ھېيت بىلەن تەبرىكلەپ، بۇ ئاداۋەتلەرنى يۇيۇشى، بۇنى ساقلاپ قالماسلىقى. ئاندىن ئۈچىنچى بولۇپ، بۇ ھېيتتا ئالاھىدە قىلماسلىق تېگىشلىك ئىشلارنىڭ بىرى نېمە دېسە، ھېلىقى بىرسى-بىرسىنى چۈشۈرۈش ئەمدى، كەمسىتىش. ئەسلى بۇ باشقا ۋاقىتتىمۇ چەكلىنىدىغان ئىشلار. خوش. لېكىن ھېيت مۇناسىۋىتى بىلەنچۇ دېسە، مەسىلەن، بىرسى ئىقتىسادى يوق، كىيىم-كېچەكلىرى سەل مانداق بولۇپ قالدى دەيلى، مەسىلەن. ياكى ئۆيگە كىردۇق، ئۆيدە بەزى ئۆيلەرگە كىرسەك، دوستخانىنى ھەممە نەرسىگە توشقۇزۇۋېتىشى مۇمكىن. بەزى ئۆيگە كىرسەك، دوستخانىدا نورمال، باشقا ۋاقىتتا بار نەرسە بولۇشى مۇمكىن. بۇنداق بولۇپ قالغان تەقدىردىچۇ دېسە، ھاي، مانا ئۆيگە كىرسەك، ئاتايىتىن ھېيتنى پەتىلەپ كىرسەك، ھېيت بولغاندەك ئەمەس يا بۇنىڭ ئۆيى ياكى بۇنىڭ دوستخىنى دەپ، ھېلىقى زىيارەت قىلىپ كىرگەن شەخسنى كەمسىتىدىغان يا ھاقارەتلەيدىغان يا كۆزگە ئىلمايدىغان ئىشچۇ مۇسۇلمانلار ئارىسىدا بولماسلىقى لازىم. بۇمۇ مۇشۇ ھېيت كۈنلىرىدە ئانچە-مۇنچە يۈز بېرىپ قالىدىغان بىر يامان ئىللەت ئەمدى. يامان ئىللەت. بىزنىڭ ھېلىقى بۇرۇنقى سەلەفلەر دەيتتى، ئىنسانلارنىڭ مۇناسىۋىتى تەكەللۇپ بىلەن ئۈزۈلىدۇ دەپ. يەنى ئۇزاقلايدۇ دەپ. خوش. ھازىر ئاشۇنداق بولۇپ قالدى ئەمدى. ھېلىقى ئىنسان مېھمانغا چىقسا، ئالتە ۋاق، ھېلىقى تۆت خىل تاماق قىلمىسا تېخى بولمايدىغان. سەت تۇرىدۇ. سەت تۇردى دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن، بۇ ھېيتتىمۇ ھېلىقى دوستخانىنى ماندا سالمىساق يا گۆشنى ماندا پۇشۇرمىساق، قۇربان ھېيت دېسە، بەزى چاقچاق قىلىپ دەيدىغۇ، قۇربان ھېيتتا گۆش قېنى دەيدىغان ئىشلار بار ئەمدى. مۇشۇ چاقچاقنىمۇ ھېلىقى سۇنى سىڭگەن يەرگە سەپ دەيدىغان گەپ بارغۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنى كۆتۈرىدىغان ئادەم قىلساق بولىدۇ. لېكىن بىر ئادەمنى ھېلىقى خىجىل قىلىش، ئۇنى بىر، مەسىلەن، يا قۇربانلىق قىلالمىغاندۇ، يا قىلغان بولسا ئازدۇ، مەسىلەن. ھېلىقى كىرىپ ھەر قانداق ئۆيدە بىر گۆش بولماي قالسا، قېنى بۇ قۇربانلىق، قېنى قۇربانلىقنىڭ گۆشى دېسە، مەسىلەن، ئۆينىڭ ئىگىسى خىجىل بولۇپ قالىدىغان ئىش بارچۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ھېلىقى بولۇپمۇ ھېلىقى چاقچاق قىلىشمايدىغان ئادەملەر ئەمدى بىرسى بىرسىگە. چاقچاق قىلىپ ھېلىقى ئۆزئارا چاقچاقلىشىدىغانلار ئۇنى ئېغىر ئاپ كەتمەيدۇ يا باشقا چۈشىنىپ قالمايدۇ. لېكىن نورمال ھالەتتىچۇ دېسە، پەتىلەپ كىرگەندىن كېيىن دوستخانا نېمە بولسا شۇنى يەپ چىرايلىق چىقىش ئەمدى. ھېلىقى قۇربانلىقنىڭ گۆشى قېنى دېيىشنىڭكى ھاجىتى يوق ئەمدى. قانداق سەۋەبتىن بولسا قىلالمىغان بولۇش ئېھتىماللىقى بار. مۇھىمى يۇقىرىدىمۇ تەكىتلەپ ئۆتۈلدى. ھېلىقى بىر مۇسۇلماننىڭ كۆڭلىنى يېرىم قىلىدىغان ئىشلار سادىر بولماسلىقى لازىم. ھەممىمىزچۇ دېسە، بىرسى بىرسىمىزنى خۇرسەن قىلىش، بىر مۇسۇلماننىڭ قەلبىگە خۇرسەنلىكنى كىرگۈزۈش ھەممىمىزنىڭ بۇرچى دەپ تونۇپ، مۇشۇ ھېيت كۈنلىرىنىچۇ دېسە، ياخشى ئۆتكۈزۈشكە ھەممىمىز تىرىشچانلىق قىلىشىمىز لازىم. خوش، خوش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەر ئىككىلەر ئۈچۈن كۆپ رەھمەت. مۇشۇ يەردە تۈگىتەيلى پروگراممىنى، بەك ياخشى بولدى. خوش، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. بۇ ھېيتىمىزغا ئالاقىدار ھەممە جەھەتتىن ناھايىتى مېغىزلىق مەلۇماتلار بېرىلدى دەپ قارايمەن، ئىنشائاللا. بۇنىڭ ئاساسىدا، ئىنشائاللا، قولىمىزدىن كەلگەن بارلىق تىرىشچانلىق بىلەن ئەڭ گۈزەل شەكىلدە تەبرىكلەشكە تىرىشايلى. رەببىم، كېلىۋاتقان ھېيتىڭلارنى ھازىردىن باشلاپ ئىستىقلال بولۇش سۈپىتىمىز بىلەن تەبرىكلەيمىز. پۈتۈن دۇنيادىكى خەلقىمىزنىڭ ئەڭ قىسقا پۇرسەتتە، ئەڭ يېقىن پۇرسەتتە رەببىمىز، ھەقىقىي، بەلكىم يۈرىكىمىز پارتلاپ كېتىشى مۇمكىن ئۇ كۈنلەرنى مۇشۇ ھايات ۋاقتىمىزدا كۆرەلىسەك. ۋەتىنىمىزدە، ئۆزىمىزنىڭ يۇرتلىرىدا خەلقىمىز بىلەن، ئائىلىمىز بىلەن ئۆتكۈزۈشكە نېسىپ قىلسۇن دەپ تىلەيمىز. ئاللا ئۆمۈر بەرسە، ئالدىن يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.